السلام علیکم حفیظ خان جی یہ چکر آگے تیڑے 9000 ہتے یہ تو بنا رہا ہے یہ تو چکر آگے تو 900 روپیز 9000 روپیز یہ 100 ماشین سمجھو 9000 روپیہ یار اس کیا طرح خدا ادرو یہ بڑے گواتے کش تو اس کیا درا نو بلائے مزے گواتے یاد کش تی مارگا ٹھیک کے چونک بھار ہے مگلا آکھنے گا نہیں اللہ تک نصیب کھتی نی چومڑے گیڑتی تو چکرا دی شوش کنی تینا مادہ عید تک دارو خنی ہے عید تک دے دارو خنی شاید عید تک کا دارو کئی دتنا چر گئے دتا نا تو دتنا دے شیر ہے یار اے چھوڑو استے من گیا گڈی گے اے ترکی والے نے آیا چیشان کنو ترکی دبئی ترکی نے ترکی تو بل کاڑا اے نامہ پہ گرے نو اے شیر متر جی یاد کے تک اے گن گئی گن گئی شاید شاید گن گئی شاید اے شاید سوری سلیم آشو دائی سوری سلیم جوڑے آنکری یسک ہے سوری سلیم گن گئے اسی ہم اشخاص شاعر ہوستا خدای درو چھکا جت برباد شاعر ہوستا